محمد سعد بلا وحي يدي ما تير توا وريري بي وريري وحا ليلها إنه واحد لا دحون كوريد هدو قلت كو قالو كوميل بكا غنيني كوميل بكا غنيني وريري أنا معاوس قد لي دون إن شاء الله تعالى هداري التوسين هبلهيني يا رابا لوغهيس يا حمر كوا حمر تلي يا ريرنا فيسبوك كو عايا وخائمين ودلي ووحاب دلكودي دلكي دلكودي دلكو تغي وإنين فيسبوك كدقنا في دموع داد أوريه أو حمالي أو إنك حمالي كشاق والاريا دلكي يولو حكا سعطور فرماجي إيجي وحلا يريد حسود دعاية إيك هذا هدي أنا بحسود دعاية إيك هذا هدي فيس الإيجي ما المخطط أنا دوب بروتس فوت بيها لبوقتي أي نعم الله معي ونوري إدبالا قد معي إيه كو حميس كو حميه أيها التكينتي وقرد لكن هو نين بدوين كتيرا وانين فورين أنا صومالي كتبت كأن حلكين وحن البلا فيسا وكي مادي لكن نين حل حيا وسياسي ما كان عرقين كو بالبلاس كالح سعودة هم بهر قيسا تواحوا يني كريستان وكالو دين تشيلي فلين يما لو قانسان دين كان كريستان دين فليو ما بدي يسوى معلومين بيه هو فلين يهم وضلك أنا قوالي تبا قوالي القابة نابوي waxaa jirtay in nin wariyaha dhinacna masaaxada ka shaqeeya oo ina ordoon oo muqdisho ka yimid mar la markuu ka soo degay Hargeysa waa la xiray anuu tooga leh awo dimuqraadnimo anuu waa tooga dimuqraadnimadi anuu hadaan hayo marka dowladu jicsan tahay wuxuu sameeyay asagu muqdisho uu tagay wuxuu ka sheekeyay wixii dhacay maninka farmaajo u heesay haye hees ama tooga qaaday laakiin awo dimuqraadiyadi security wixii khatar ku haya oo xirina de kolba wad ogtiino mid NGO ay haysan jiray oo kulba ka dhigan madaxweyne tan ma laga soo qaado ninkan la yiraahdo khayr saaxiib may dooran wuxuu leeyahay walaal doortay Soomaaliya door Soomaaliya doorto ayo xilkan xitaan doorane wala magacaabay farmaaga madaxweyne farmaashaan insha Allah taala ka wada xiriirna ya dadkii wax ku jiray ma ogtahay anoo ninkan afslaa la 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 hadii isku qaadan mayne awska iib jiray waan isagoon eegina muxuu awood ugu leeyahay ka yaraa magaalada saayay NGO ka shaqayn jiray Norwich refugees and council ka shaqayn jiray halkan nala joogay waa daayar wey daayar wey aan kursi aanu qalin la saaray itoobii dadkan waa lagu dhibaa waa lagu humiliate kareya dumarkayna u badan dad ka wada waan kala hadlay maano itoobiya safiirka itoobiya laakiin wali abuse ku socdaa waxa weeye dawladda Itoobiya ayaa xuduud ka masuulaha federal government ka markaad ka tarawdid tago jaale waxa passport-ka ay dukumeenti ka yeeyay dawladda federaalka laakiin waxa weeye iskila ka shanad askar yar yar oo leeyahay iskuul dhaxay new police oo isku raxeera oo isku jira magaalada Saas checkpoint-toodu isku jira maxaa oran kale 5 km ay dadkeena dhiba oo reer qura ka tirsan إلى أمريكا، غير قرقو أتمر، وكتمتو، ودفع كلكو أبيوس كريو، واحد أوجانا كريم، دول يتو واحد مشي هنا، إنا عارين تحسك، أكيد عين كرتو، إنا قبائل كيس دلان، أنا قبيلة قبيل مخ حكومة كرو، نو، غير غير حكومة كرو، دول يدين غير شعر وقاش ذا، تيم حمد سياد بره، أيا لو أرك، بحكي رعاية، ودي وبيد. walaway qana Soomaali madaxa Soomaaliya in markas taba gacanta wax siisay qaniinaan waa caada iyo qanaan tiibay ku celiyeen muumay kala harin dalka imaaraadka oo ahaa dalka qurux ee arbeed ee inoo furay khadka markii dawladdu siyaad baray burburtay ee Soomaali isku qasantay passportka oo galaalay baa mushareegeen furay oo maanta arkayse inta baa mushareega joogta tikadeen amray haddana macaawin ugu daray Soomaaliya in saa loo galana oo dadka iyagoo dawlad ahayn ah waxaas oo lacag siiseen waxaas oo toobar siiseen maanta taayid ku abaal gudayna warka xunahay lama qaybsan marka waan salaamid ka nahay ceebtaasna waa ceeb ku kooban Soomaaliya sidoo kale waxaan sheegay waxaan idhi qofka waxba ahayn baan ka dhignay hero inanta yar iska muraaqootay قبل حب حب كأ إن هرتا لقى ديجا هيرو ما
ماذا أردت ولي إنه يروح في حمره إنه يسوي تليس ومان ولا لا يؤوي سمارت محينا وحينا كده يبلا معنا يدوه دنيرت بلا معنا شوكية دوله إنه وحينا بيقف بلا معنا وعقلي يار إنه وحوين كدكتو وشرف له تمام حرك حرك ما بيستهلا هذا حمر شيء عجيب ده شوكتو حينا قصوا دونيس حسن شيخ تلكيني وابو خيبي إنه يحاولين أقدر يدول تقوبلة الحرب الصومالية أرنم الصومالية نسكو طريق وحي قدد وحن سامي الدول الشيء الله بي لبا تحبنا كالخورة لبا حبنا وحي واسومالية لبا حبنا وحي وابدنا ويكون شران سوري سنك إلا أبد كل هذا فنع أسكاس إلا أبد كل هذا الدول يضحى يا حسن شيخ وأبي تلينتين وأوغيش تلينتين وسقى لنا أفضل ماشا أي منطقة لا سوري يا سنك لا لا ما كنت أرسل وحن تلينش المقتلة وحن أركش نبال أركا حن تلينش مركبك هو كيانو إنا إنا أونلاين السيبر كأي كل دليل شنا هو يش أنا حمالي أنا حمالي سمع دعوين الله قد يمان سبحانك هذا إلهي ما كنت والله المركب كين حمالك من قدمت إن شاء الله تعالى كان يلا بس قيني وكان راح أنا أردت هبر قدر وهبر قدر مثلا عيلة وكيف كاس كان لها دولة دون وهذا يعني الدولة هذا قرن ماي مالك كان لي صومالي يدي وحنا انت دوره بودي قرك نور فرح بالا الى تو تو لها ان كاسنا يغا او يره كوني ما كان اسو قيليس اد كاستو كو شيغان دونتا ما كان كاسي انتو كتلين يو بربرا قولي سا كتلي وارد مدغو وارد لو سمالو حايستا سنه سنه جماعه على لو حتى دود قد شيغس واحد جوكتا كونفورتا بدلان بايستا meel ma hayso tiisi ba ma haysanay ka soo haga bilba ka tanay ma wa dadka ugu aqal xun ee tuulax qura ka sameen waayay marka Soomaali kala baxbaxday tuula in leeyeen ka sameen waayay maamul aya bilba ka tanay an maqlay kii yaraa reesoo shara laga dhigay isku hayse corruption kiis aduun ka sheekeynay wuxuu ku hadlayay ku aqal uma qoro in la leeyo ma shaqayna qabsanayna shaqadeena يقول هو جود وحوي هو المركينة لكن لو شو معه ما دام إلا يعلم ما هذه لكن ما أنت على دور سوى الحظ يعني وني مسكح الكورين بس كسيون على أنا ولا على يعيش ور ولا على كهو كاتك سومال ما مدين كنا نعم مدين عقم مدين الحمر هم مدين البور هتك وخاص وها البور كيل السوق بتاعي قشنا جا سوق هذا وخصونا يا سومال نعم ولا ور ولا للمني ولا ضحمين سكوت درسني وخلا تكني كأنه بتقلي واحد أرتد قف دكان كله يشوكي ووان خسارة وان كان دوفي وان خاطئ يعني والله هاي سمعوا لي هيجي تيجي وان خاطئ هذا قبصة هنقول إسلام تي حابد قاعد ويدك تتنا يوصل تهذا هاي إسلام سيد الله نتو تابا سبسكرايب يا كمبلنا